إذا زهرت المعازف يلي جونك آلات ظاهر قسم آدقي باريا قال ظاهر قمتس مگر آز آي وآت إسلامي شكل تدن دهد إذا ظهرت المعازف يلي آلات جونك يم ظاهر قسم برون كنا ون والقينات جون واجن ظاهر قسم واستهلت الخمر بشرابي زن على أم وقت روزو يمن ترن عذاب توي تيار يم تر عذاب سبدن بنيل تي گسن زياد كان روت تي گسي اور اتھاي كان گسي لوكن مسك صورت رب العزت كران بيان پن مقدس كتاب من فرمان ومن يهن الله فما له من مكرم ما وينتو يمس رب كاري زليل أمير شخص كلش إزت دين ولت إزت كارن ولت يمس رب كاري زلي غو أمي ما شيء تغنى هو سوتشو بالكلي إنسان زلي لخار سبدا غو بيني لغا سان زيادة يا أشي كاميش نشاني قيامت كي نشاني أمس إذ كني آد پانين بأي مسلمان چه كيس بچان تركس من يا باقي جاين تي ونکنس چھک اس تم امک شکار وچھان گژھان ساس باج گئی گرو یمن گرے ورود یمن و عیال ورود ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله سبحانه وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقالوا اتخذ الرحمن ولدا لقد جئتم شيئا إدا تكاد السماوات يتفطرن منه وتنشق الأرض وتخر الجبال هدا أن دعوا للرحمن ولدا وما ينبغي للرحمن أن يتخذ ولدا وقال سبحانه وقالت اليهود عزير ابن الله وقالت النصارى المسيح ابن الله ذلك قولهم بأفواههم يذائهون قول الذين كفروا من قبل قاتلهم الله أنى يؤفكون اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا والنور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا وذهاب همومنا وغمومنا اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين هر چیز برون سيري تعريف حمد شكر ثناء رب العزت اسكون يمي رب العزت پن فضل کرم سيت اس سيري يت نيك گره اندر يت بہترین جائے پٹ سمنوك توفیق ورعتا درود عظمت ایسی نبی آخر زمان علیه افضل الصلاوات و تسلیم ایما وستان اللہ تعالی سن طرف رب سندین
الله تعالى سن نظام رب سن قوانين عستان بنفس النفيس وات بني نوا انسانس كاري ارشوال ربن واريا نعمت اتا يمو بيشمار نعمت واندر چايمس بني نوا انسانس ساري كوت افضل ترين نعمت تات چوانا نعمت الاسلام يوس الله تعالى نسي اسلام كس رنگس اندر نعمت کراتا أنا خود بڑ چھئی لکا نعمت نعمت الاسلام و نعمت التوحید یہ توحید چھ نعمت چھ بڑ بار نعمت أنا کس اپناونس پر چھو انسان امن و امانس من آت اختلاف کرن سوچ چھو انسان شکار سبدان اللہ تعالیٰ سنجھے عذابو امی چھو تیار روز شو رب سند قانون يلي الله تعالى سنجس توحيد سيد كيل قود كرني الله تعالى ترأيت بي كسمانجي انسان ساري وي خط بايز امز بني نوا انسان اس ام وقت رب سنجس عذاب اس تيار روز يلي توحيد اس خلال آئس يشو رب سن نظام الله تعالى سوز پتیم پیغمبر ربن کر انسانس عقل آتا پتیم پیغمبر سوز کائنات کی ربن لوکن توحید اچ باوت کرن خر خصوصا استم لوکن توحید الالوحیہ یہ بیان کرن عبادت شوی بس کائنات کس ربس تمس بگر شوی بین عبادت مجھ ایسی تم مضبوط آسان توحید ربوبی اسمان یہ جی کم کر پاد دپن ربن ہوئی کم کر پاد دپن اللہ تعالی ادوان کریو عبادت تمسی نا ات کرانا تلکیل چو ہمتیم اور یور کتھونا اللہ تعالی کرتم گرفتار عذاب اسمان بني اسرائيل اسكور تتو عذاب كائناتك ربن نتوس اعزكم عزت والكم تم ايس پکان تمن اسج عبر پکان تاكي يمن گسن تاپ سج واتن تقليم يكت كومچ مگر رب العزت فرمان وضربت عليهم الذلة والمسكنا ذليل كر كائنات رب مسكين تو محتاج بنائے عرش ول رب يمي وقت التوحيد اس کیا اتمن خلل اس اپ تو چوتي داوا بڑ بڑ مسلمان مسلمان مگر پتل توحيد وچا اج زيرو اتنے يقين ہے اللہ تعالی سے الله تعالى سنس تقدير اسبت ايمانين ام توم توري ملتی كمستان دبان نسوی کاری خر تسوی واتنا اشارت تل شو تیار روزن امس انسان دبان ایسائن گئی بڑ بار غلطی تمو دوب الله تعالى شو لڑک رب العزت فرماوان دبان وقالو تخذ الرحمن ولدا تمو دوب الله تعالى شو نیچو لڑک رب العزت شكران بيان لقد جئتم شيئا ادا بتحقيق بڑ منکر ونو الله تعالى مد مقابل رب سن خطرہ ونو تو یہ بڑ منکر یا چھو بڑ مصیبت تہند خطرہ کہ تہ ونو کائنات کس ربس چھو لڑک ون تھیو یاد ام سچ کم کم عذاب گسن رب کران بیان تقاد السماوات يتفطرنا قریب اوس یہ آسمان پہ ہے چھلی چھلی کرت بون وسط وتنشق الارض وتنشق الارض زمین گسان درڑ درڑ چھ گسان بن لیو سے یہ عذاب رہتے ہو تو ہی
وتخر الجبال حتى يم پہاڑ پہن ریز ریز کر توہی پٹ بون وست ایم کچ سید کہ توہی ونو اللہ تعالی چھو علماء کران بیان یت قوم اس من یت ہش خلل آئے یت چھن یہ مجرائی خلل بھائی یت چھ ایم کھوت بج بج خلل دل چھو کائنات کس رب سنس عذاب اس روزن تیار کیا دی تمو کر اقائقات ان دعو للرحمن ولدا تمو دب اللہ تعالی چننی چو وما ينبغي للرحمن ان يتخذ ولدا رب اس چھائی مناسب کی تمس آس لڑک یہ شن رب سن خاطر مناسب کی تمو ون یہ کاف رب العزتن کر تم گرفتار مختلف بیمارین تو مختلف عذابن من یہود نصارا بے مشرکون مشرکو دوپ یہ ملک چھ یم چھ رب سن کوری یہودو ون عزیر ابن اللہ عزیر چھ رب سن چھ نصران ون المسیح ابن اللہ تمو دوپ مسیح چھ رب سن لڑک بات وچھو کائناتک ربن کتہ کریم ات عذاب گرفتار عذاب عذاب احکوم تل اللہ تعالی تھود یم دنیا پہ یہ کھولن آسمان تج پٹ لگوون دب سکون جعلنا عالیہا سافلہا یہ چھ کائنات کس رب استگان کرم حال حال وچھ اس عذاب کیونکہ بالمشافہ وچھ نکی مگر محسوس چھ یم چیز کرت ہکا وچھان چھ مشاہدہ چھ کرت ہکان نو سعودی عربو کا دوس اک ونان سوز اسی پران ترکی ہندی روزن وول دبن یہ چھ یوان میڈیاس پر ساس کستان ساس اچ ہر چھن ان گندت ہر چھ لوک یم دنیا درام مے چھ سوری ماتا مالی شین یہن ونیک تان پائی چھ تم کچ اللہ تعالیٰ چھ یم آیات سوزان تاکہ امس بنی نوا انسانس میل ہس بکچس عذاب یونک سبب چھ مند آسان انسان سن گنا انسان سن معصیت نافرمانی کائنات کس رب سن امی سویت چھو سر رب العزت کران کات گرفتار عذاب از گرفتار بیشی بیا کھاک سبب تھی آگو توحید اتمز خلل یہ شئی کبیر ترین خسل کہ اخ انسان اس مشرک یہ کرے اللہ تعالیٰ سے شرک کبیر ترین خسل چاہیے با کبیر ترین خسل چاہیے کہ لوکن واتنا ان تکلیف مختلف رنگ یہ تھے زمان قانون سے یاد کما تکون لی عباد اللہ یکون اللہ لک یوت ت اللہ تعالی سنن بندن سے چھوک تو تھی چھ کائنات کو رب چسیت سو کرہن کا مومن مسلمان گرفتار عذاب اس من سختی من پریشانی من ضرر اس نقصان اس من یہ چھ قانون رب سن من ضار مسلمن ضارہ اللہ یہ مسلمان اس واتنو تکلیف تمی چھو رب واتنا ما تکلیف ومن شق علیہم یہ مومنن مسلمانن تم گرفتار کر سکتی من اللہ تعالیٰ کریو تمی گرفتار سکتی من یہ چھو قانو کما تکون لی عباد اللہ یوت تر رب سنن بندن سے چھوک تو تھی چھو اللہ تعالیٰ چسویتی اوائی آئی سب تو بارین حدیث مبارکن منز بوز مدت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کو بیان یم لک دنیا اندر رحم دل شاہ سا تمن متعلقہ ون الرحمون یرحمهم الرحمن تمن چکائنات کو رب رحم کرن وولا سا یم کمن پر چھ رحم کرن یم زمین والین پر چھ رحم کرا رب چھتی من ونا دبان چھو ارحمو من فی الارض یرحمکم من فی السما توی کریو تی من رحم یم دنیا پر چھو توی کریو آسمان وول رحم
ییلنی تر رحم کرن وول امس دنیا ولس پر بنک رب کریا رحم سلاگک مسلمان سنس عزت اس پت یہ ہمارا شیوا بن چکا ہے کئی سوند عزت شنو محفوظ مسلمان اچت یا تین شکت یہ کید روزنی گرکس کونس من سوری اچ کونس من کری زلیل کائنات رب یس پنس مومن بھائی سنس عزت اس پت لوک یہ قانون کما تکون لعباد اللہ یکون اللہ لک یوت رب سنن بندن سے چوک تو چوک کائنات کو رب چس بے شمار حدیث مبارکن مس آج چھ سنا مز الجزاء من جنس العمل یوت کرک تو تھوی اسی چ بدل تے تک قران چھ ونن ان تنصر الله ينصركم يلت رب سنز دين است رب اس مدد کرک رب کر چون مدد سوت آوان ان الله في اون العبد رب العزت تمز بند سنز مدد اس مز آسان یت اس کال سی بند پنس بھائی سنز مدد اس مز چھ آسان گنائی چھ قانون یت سے پنس بھائی سے چھک تو چھ کائنات کو رب چسیتے انسان اس چھو رب العزت عذاب اس اندر کران گرفتار مگر یہ شیم اس پنن گنہ آس اللہ مومن اس سے ہے کہ مئید اللہ تعالی گرفتار مگر تمی چھا آسا آزمائش آج چھ فرق آزمائش تا عذاب اس چھ واریا فرق یہ شو پانا انسان محسوس حقان کرت کہ میں کتنے پانی میں ہوں رب العزت پنی مقدس کتاب من فرما من فکلن اخذنا بذنبه ہر کہ روٹ ایسی تمو مز پنی وی گناہ سیت پنی وی گناہ سیت حسا رٹ ایسی تم ایکس قوم اس کرو فمنہم من ارسلنا علیہ حاسبا اہ قوم روٹ کائنات ایک ربن ہوا آو جوت یم زمین اس پر کنی آئی یم او کنی اسی گئی ہلاک جوت ہوا آو جوت توفان آو ہلاکی کری کائنات ایک ربن یہ قوم اس معروف قوم یت قوم اس قومی آد ایس ونان ہوا توفان اسی کور اللہ تعالیٰ نی نیست نابودی قوم کیا چھو بنا آتے حق چھو مراد قومی لوت مگر آتمل چھو اختلاف علامہ ابن کثیر چھو کران بیان مراد چھو قومی آدھی آئی یہ مکائنات کی ربن حلاک کری کمی سیت ہوا سیت ایمی توفان سیت مگر یہ میں استمان پنی گونا برون کن چھو رب العزت کران بیان ومنہم من اخذته الصيحة بأقوما وثوت آواز آئیت تمرد تمی آواز اللہ تعالیٰ سن چھنو پت پیوان تے کرن آواز سوچی گولن سکون یہ تھی اس اخکوما یہ اس قومی صالح یا سمود اس منا اللہ تعالیٰ نے بنائے یہاں دے خطر نشینی اونٹنی یمونی سوئی قتل کرت یل تیم پہاڑ مز اللہ تعالیٰ نے سکا جائے یمو کر امسی پیغمبر سی وار اخ قومہ وچھائی سے ادگے اگدو مدائن صالح مدینہ شریف پہ مدائن صالح اسمد یلی اس یم پہاڑ چھنا وچھا ربا یکس قومہ وسن اخ یمان پہاڑن مز یمو مکان بنائی مز تیت تھج شکل بنائی مست من پہاڑن تیت زمان یہ من کچھ اس یہ عمر تو یو طاقت یہ طاقت وول قوم تو وول کائنات کو ربن اکی آواز سج زمین اس یہ مو اللہ تعالیٰ سنن قوانین کر مخالفت رب سنجی عذاب نش بچین کی برونڈ کنچو رب العزت کنن بیان ومنہم
من خصفنا به الأرض. أقوم أوسطك يسقوم الزمين بوسيكور يم ويل أس الزمين أس يقول قارون تبي تمسين حوالي قوتا خزانو وستمس سو زبا ايش مي پنن تگن گلی ايش مي ايش مي عقل آز تب شکت واري اگر نمي يه عقل چلی هنا ميوز عشا تير خسار گم تجارت اسمس تا ينا چونی چا عقل سوی تجارت پاکان کین جا پایزی رب اس خوصن یہ رزق نہ چھونی چھے پنی اکلے سیٹی وانکیں یا شو چھے اللہ تعالیٰ دن بولی رزق ربن کرنے نعمت آتا آف پڑھ کر شکر اللہ مگر فخر تکبر چھوینے اللہ تعالیٰ پسند دی یہ قوم وول کائنات اک ربن زمین اس بیاخا قوما وسو منہم من اغرقنا احقوم سنائت دریاب سے پھٹ رہی ہے یم کری ویرائس نکو پھراون یس لوکن او دپان غرور تکبر ستان بوچس انا یہ انا چھن اللہ تعالی پسند رب العزت سے پسند اجی دیتے ان کے سے دنیا اسما یم کے ونکتان متکبرین وقت وچک یہ چھ تجرب کے دنیا ہو اخ شکل چھ بالکل وانی چھ ابراہیم زمان ونن ویل چھ ونا زانون تون کسی شک دبان نریادی پجس نش ما زنی وز گسان وڑس واریس کالت بچھان امس اے دیاد ما دبن برو اٹ ایسم پج اخبارن مز ما دمان مرد باسا اخبار چھ صاحب بس اچ مز دمان اے مے لگینی مے گسی انفیکشن امس ایت آگو ہتکانی وانی بیاگو متکبرانا چالی من دبون پانت ہتینی گیڈ روز چاند من کڑان اچ پڑوس ماز رکا تکبرانا چال آج یہی آدمی یوہی انسان چواد بٹ مالی اکبار کنان اللہ کی قسم یوہی شخص رب سنی یہ تکبر پس یوہی گھنا ڈیپتی بیچار پت کنان چھو تجربن وچھان انسان امیس متکبر سن حالت کیا شگا سا پھر اون اس وڈان یو اس لوکن دبا ہے وی چھوس لہذا تو یہاں پیزو میں ایمان آنن وہم گمان ایو اس سن اللہ تعالیٰ ان پھاٹ رو کہتے یم اس دریاب اس بے جتنا دریاب سی مدنار تیتی زولن قیامت کے صبح سان تھون لوکن ہند خاطر عبرت یا گو سوئی ذلیل تو بدترین انسان یہ میں بنو اسرائیل اس پر قہر کر تین لکڑ لکڑ بچنی ان قتل کر مگر جس اللہ تعالیٰ سو سن بچ رہا ان سے بچ رہو تین تیہاز وہ سمجھ کہ امتا جو اگو ونمت واللہ عالم اچھی یہ پران کاس حدہ سان شیئے صحیح واللہ عالم کہ وہ انموت واسا تھے آتی زیئی بنی اسرائیل اسمال بچے ساری سلطنت چوین ختم سوئی نہیں ہم کیا لئے بچے تین کارن ختم رب العالمین سرد بچھو توی تدبیر کیا شا تیمی سوز بچ راون واس آخ بچ روون سوچی بے بچ روون ایم سنسی گھرس منس یو اس لوکن ونان بچھو اس معبود مین کریو عبادت زالت چھو یہ مصر کس تحت پیرامنٹ اس مضمن کنس وچھان چھے مس کن لوگ یو ہے چھاسا متکبر انسان عبرت چھو پت کائنات کو رب امس انسان اس بناوا زندگی شچہ ہر کنی حال اس مد بہتر سے حق اکتوب کریت رب اس مافی مئیت یہ تکبر چھو یہ اللہ تعالیٰ اس پسند یہ میں رب العزت سنی خاطر توازو کر اختیار حدیث مبارکن مضامت اللہ رفعہ اللہ رب چھو تمیز بلندی عطا کر پت کون آئیسی مسکین گرس من امسی چھو اللہ تعالی عزت دیوان لہذا گور پیز اشوار کر من آثار الزنوب والمعاصی
گنہن تو معصیت کیم زن آثار آسان چھ یلہ انسان گنہن مت پھٹان چھ امک آثار کیا علماء اسلام چھ کران بیان حرمان الطلب حرمان العلم الشرعی امس چھ رب العزت علم شرمی شرعی نش محروم تھاوا امس چھ نہ دن آسان اندر وہ چھ ساری طالب علم مگر پنہ جائے چھ اک شوق اک آسان ہے نہ بہ بوزا یہ حدیث مبارک کیا وائ امہ نش چھ اللہ تعالیٰ یس جنتس کن امس وت چھ نوان علم چھ نور فإن العلم نور من نور الله شو رب سند نور و اندر نور لا يوتى لعاصي شنو الله تعالى گناگارس عطا کران کی معروف امام يمس امام اسناوس امام الشافعي رحمة الله عليه امس استاذ امام مالك يلي شافعي سب پرني بيوت امام سب برونت کن امام مالک صاحبن وچ ام سند فتانت ام سند ذہانت سچس ونا دبان جس کیا تھا نور چھنے رب العزتن ات دلس اندر درومت مگر ون کر ذہس فلا تطفئه بالظلمة المعصية ینی نور پنن تھت کرنا کمی سیج معصیت تو گناہ یشی نور یشی تھت گسان گناہ سیج یعنی پتہ چھ اللہ تعالیٰ امس انسانس محروم امہ علم نش کران امس شوقی پتہ مکلان مے ونتو یت چھ زمیندار یتس کالس امس پنہ پھنچ مہارت آسنا تیتس کالس نیر امس تیوت فصل امس چھ گوڑ یہ مہارت بچارس حاصل پیوان کر امس چھ معلومات پیوان رٹن وقتس پہ صحیح صحیح معلومات فما بالوك بجهل الاحكام والسنن والنوافل ما وانت يلن چا علم چي نا فرضن هوند نا سنتن هوند نا نوافلن هوند ويرجو الدرجات العلا كيا امید چا يي كه كي چكري رب بلندي اتا چن چني پاي تچ بور سمجانا گڈ چي چي نور رب العزت امي دل من چات کرا تو چھوک علم شرعی نش دور نیرا دیم بیاک آفت چھے چھے ونگی وان سگو حرمان الرزق اللہ تعالیٰ چھو چھے رزق نش محروم کرا رزق نا چھو نمو پونسا ید کی رزق چھے واریا قسم مند چھو چھے اولاد داد چھے کائنات کو رب کیا محروم کرا چھو چھنی اولاد یہ انسان کیا پنس پانس نظر دن بہت چھس ہے مما کھ گنا یس پہ ڈڑ کر لکٹ گنا چھنا اس لکٹ گنا بوزن حرمان الرزق رزق نش امس اللہ تعالیٰ کر محروف کیا رب سن مقدس کتاب ومن یتق اللہ یجعل له مخرجا یس ربس کوتن وول بندہ آئیس اللہ تعالیٰ چھو امس مصیبتن مز وط کڑان یال امی چھو پریشانی مز اللہ تعالیٰ وول کڑان یاب ویرزقہ من حیث لا یحتسب بیچو اللہ تعالیٰ امس تم وط پر رزق کران عطا یمن وطن ہوند امس وہم گمانے چھو انسان سج دنیای مشکلات یوان مومن است چھ یوان مگر رب العزت کران بیان ومن یتق اللہ یجعل له من امره یسرا رب العزت چھو تمس معاملات تمس پر پت آسان کرا مگر شرط گس کھوچن وول اللہ تعالیٰ ساس گس گناہ نش بالکل دور آس ونکس کفار فاسقین عصات وچھان رزق چھو وسط بے شمار چھو رزق علماء کران بیان دبا فانما ہی الاستدراج یا چھو استدراج یمن چاچائی باسان رزق چھو وفوری یمن مگر دل نا چھو نی یمن ڈنجی
ما قل وكفى خير مما اكثر والها ما قل وكفى يمس كمي آسي پت آسي سو كمي كران كفايت يو چو بهتر تمي زياده نش يوس امس غتل آسي كران ربس نش آسي دور كران تمي زياده خود چوز بهتر گو يه اخ چيز بياخ تيجي زياد ساتو گيارا زليل سبدان امي گناه سيت يوس عزت جا آسان چوي انها سبب لحوان العبد على ربه تاچوك ذليل قسم تاچوك پنن چشمان تالت پانن بلکل زلالت محسوس کرا مگر ون چکنو تو ونیت اگان کنس رب العزت کران بیان پنن مقدس کتابی من فرمامان ومن يهن الله فما له من مكرم نوينتو يمس رب كاري زليا امس شخص اس كل شو عزت دين وولت عزت كارن وولت يمس رب كاري زليا گو ام ماشيت گنه سو چھ بالکل انسان ذلیل خار سبدا زلالت گویا فصاحب المعصيه ذليل اس كنت راشي چون وشان رشوت رتن وولت رشوت دن وول یشو ذلیل پنی ات عمل مز اگر چی مالک آسی کرورن ہوں گی انسان اتھے کن چان تا لواتی تا زانی شکت وچھان یشو ذلیل پنی سی نفس اس مز امیو کو زد یوس آت زد چ امیس مویملس استنائی کامی مگر یشو بالکل کیا امیشو رب العزتن آسان عزت کر متاتا اس کے سورة المنافقین اس مز رب العزت کران بیان وَلِلَّهِ الْعِزَّتُ وَلِلْرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ عزت چھو رب بس عزت چھو نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم عزت چھو مومنن اللہ تعالیٰ چھو امیس مومن اس عزت عزت کران اتا قد ترى فقيرا منكسرا من شان تي بالکل فقير بچان بچار منكسر چان بچان لكن عند الله عزيز الله تعالى سنشي زبردست اسي عزيز شخص رفيع القدر الله تعالى چلا و امس کا ات قدري اندر عزت اس اندر واريا بلندي کر متاتا اگر چمت بچار دنیا اعتبار کمی تشو آسان اتھے کہ نمیز گناہ گارس ان الذنوب تدخل العبد تحت لعنت اللہ و تحت لعنت رسول فی گناہ گاری انسان چو آسان ڈرڈی مکریت اچ پیٹ یہ چو گرفتار سبدان اللہ تعالیٰ سے نس لعنت است رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو اس لعنت کرتا پھر تیچو یہ سبدان کیا تو آتمت گرفتار بن سبدان ثور ثور اس کر لانت کائنات اک ربن شراب چنوال اس کر لانت کائنات اک ربن مصور اس سٹیچو بناون وال اس لانت کر امس کائنات اک ربن یس قوم لوت اچ عمل کر لانت کرن اس کائنات اک ربن اتھے کن چھو واری لانت اس چھو سٹی گرفتار یس بے کسی نس مالس ماج آئیت ونان برو بالا تو را آچت سو ونان سبب چھو شینی چھو بن لانت تمی شخص اس یمی زمین اک نشان ڈوئی لانت تمی سے انسان اس یمی بدایتی اس گری جائی تا پناہ دی یا ویکور بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعنت استعمال شیوان کرن تمن گناہن پر یم کبیرہ گناہ شاسن بڑ گناہ شاسن لعنت مطلب گو الابتعاد والطرد دورر دتکارا ہوا آدمی اللہ تعالی کی رحمت سے ون چھنی چ اللہ تعالی سن رحمت سویت کین کیا دی یمو گناہ کرو سما کا ات بڑس لعنت اس من تی گرفتار مو کس کین سب دی چ حاصل اللہ تعالی سن رحمت اتھے کن تھے دی میں بیاخ کات یاد من چکتو گناہ نہیں مس
تشني يتني الله تعالى توبة كارن سوچك مسر من گنہن پہ وان چوك تبیکس مصیبت اسمت گرفتار گسان سگو حرمان دعوة رسول الله صلى الله عليه وسلم ودعوة الملائكة يس رسول الله صلى الله عليه وسلم دعا کر مومنن ہید خاطر يم ملک چھ دعا کران امی نشت تمہرو نچا دعا رسول الله صلى الله عليه وسلم نہون نچا ملک نہون دعا بین کیا رب العزت چھو فرما من فعلم انہو لا اله الا الله زنی وحد اللہ تعالی چھو اک واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات سچاون مؤمنن ہیجن گنہن بنی وحد مغفرت طلب کرن ول اللہ تعالی بے مؤمنات چھ اللہ تعالی سیتب تی ہندی خاطر کیا مانگان مغفرت و یمس اللہ تعالی لعنت کر سچا اتم شمار سچو اللہ تعالی سے رحمت نش دور اتھے کن ملک تم تی چھ اللہ تعالی آسان ہی مانگان فاغفر للذین تابوا واتبعوا سبيلك اي ثاني رب كار ست من مغفرت يم توبه كرن ويلچ بي يم چان وقت يم چان وقت چ اتباع كرن وقيهم عذاب الجحيم بي بچاو تم نار جهنم نشت يشي ملك چان خاطر دعا كرا اي من نشت تو محروم بیاگ بوڑ بار مصیبت المعيشه الضنك في الدنيا وفي البرزخ والعذاب في الآخرة دنيا سمات جتنگي قبر مات جتنگي برزخ سمات جتنگي تو آخرت سمات جتنگي تو عذابك شکار يوسي گنهن پت مصر شکر شروع دا ایمی چنا اندیش عذابك آسان رب العزت سورة الطه سندر کران بیان فرمان ومن اعرض عن ذكري فان له معيشه زنكا يمين الذكر مين قانون بوت شروع فان له معيشه زنكا امسن معيشت كاري تانگ كائنات كرو امسن زندگي كاري تانگ عرشو الرحمن ونحشره يوم القيامة آما قيامة اسمها آسي آمان سوج يورشي كلمة پرن بول شخص مگر ام نرشي ني گناه ترائي مد كين ام نرشي سود بلکل حلال زون بود ام نرشي امس مسلمان اس عذاب لوگ مد کرون يورشي دبا امي سوجم بمان يورشي بيكي سنجي سي عزت اس پاتے ام سي زون مد يوئي دنیا حق شوا توب کرنک چھوئی نہیں امس توفیق آگو اح کرون یک تانگ دیم چھو بے کرون یہ قیامت کی دو آمہن سچ ایس کھڑا یہ لگے نا دین کائنات کس رب بس اللہ تعالیٰ سوانی تایتی کالا رب لما حشرتنی آمہ رب بکیز کرتا اس آمہن سچ کھڑا تی جمع رب العزت فرمایس حتی کہ یہ وانی بے اوسس گاش دار دنیا سمجھ یہ کہہ دی میں گاش اللہ تعالی وانی اس کالا کذالک اتت کا آیاتنا فنسیتها دنیا اس اندر وات میانی آیت چینیش مگر فنسیتها چم مشرایت تم آیت وکذالک اليوم تنسا دت ازک دو کتہ آلو دک آز بوئدن چون یہ آلو ازک دو حکمت سچ مشراو دت کتہ آلو دک ذلیل و خار کرت کائنات کو رب تتہ دنیا سمند گو ایسی اتھائی کنچ علماء اعظام کران بیان فرماما ان من آثار الذنوب انها قد تكون حاجبا للعاصی عن حسن الخاتمہ یم گناہ روزن امس تھری پت پگا زن جو رت رس پر سب دن امسن موت کی کہہ دیمی سائس ما لذت مزامت یمنی گونہن مز موت سب جائے میں ساتھ پیٹ گو حسن الخاتمہ روت یمی دنیا رت رس پیٹ نیر یہ آیت ان امی شخص اس نصیب کی
يتتين شكت من ياد أنها تذيل النعم الحاضرة الرب العزة يمو نعمة وسيتي إنسان نووث متاس مگر يمن نعمة هند آسي كفران نعمة كرن شكر آسنا أنجام دوان كي الرب العزة تلي نعمة إمس توت إمس غنا غارس يسي مسر رود يمن غنهن بات إثاي كنتما عذاب مختلف عذاب سابدا يات أمتس رسول الله صلى الله عليه وسلم قر بيان فرموك سيكون في آخر الزمان خصف وقذف ومسخ ترى عذاب غسن بي غسن عن قريب آخ عذاب قرق بيان خصف زمين دس جائے گا يشو تلي غسن يلي بنيل چيوان وہ بنيل غسن زياد يا اسي قمش نشاني قيامت کے نشاني اومن اس کے نیاز پانن بھائی مسلمان چھ کئی سبچان ترکس من یا باقی جائن تی ونکنس چھ کئی ستیم امک شکار بچان گتا ساس باج گئی گرو یمن گرائی مرود یمن و عیالی رود یہ تی گئی وکزفن کانی رود تی گئی نگئی یم سید اللہ تعالی شکار کری لوکن ومسكون مسكو صورت تجس علماء اسلام قران بيان يه بنو اسرائيل ازگو خنزيرن تا پانزن هند شكل گسن لوکن مسكو صورت تجس مگر کر اذا زهرت المعازف يلي گونك آلات ظاهر گسن آد گئی واریہ کال ظاهر گمتس مگر آز آئے وان آت اسلامی شكل تدن اذا ظهرت المعازف يلي آلات جوني يم ظاهر غسن برون كن اون والقينات جوان واجن ظاهر غسن واستهلت الخمر بشراب زن على ام وقت روزو يمن ترن عذاب توي تيا يم تر عذاب سبدن بنيل تي غسن زياده كان روتي غسي اور اتھائي كان غسي لوكن مسك صورت فقال الرجل من المسلمين مسلمانو اندر كور ایک شخص سوال سوالو کرنی يا رسول الله صلى الله عليه وسلم متى ذلك یہ کار حد غسي عذاب بیکر جایا ون اذا ظهرت القيان يلي قيان سبج ظاهر جاونيك آلات سبدن ظاهر المعازف وشرب الخمور جاون واجني تي جاونيك آلات تي بي شراب عام چن تو روزو ام وقت تیار ات عذابس ایک حدیث مبارک سندر آمد عائشة رضي الله تعالى عنها صلی سوال کرنے يا رسول الله افا نهلك وفينا الصالحون ايد غسوا سري حلاك حتى كي اسما داسن صالح لك موجود تم وقت تي غسوا عذاب اندر حلاك رسول الله صلى الله عليه وسلم قرب يعني اي نعم قال نعم غسوا امك شكا پتو استن مؤمن تي تات روزا اذا ظهر الخبث يلي خبث معاصي غنا برائی زیاد ثابت حدیث مبارک و صحیح علامة السعدی رحمت اللہ تمہیں بیان کرانا دبانا اس المعاصی تفسد الاخلاق یہ برائی ہے چھو گوڑ انسان سنین اخلاقا تباہ نمان کرت ایمیت نا چونی انسان و انسان باسان یا چھو ایمیت سے چھو تھی معامل کران جو جانور سے چھو کرنے یوان ایسا ہے موجود ہے اخلاقی خرابی وچھو کتا چھا یت معاشر سینس کتا وچھو کسی چھا اس کران حتا کہ ون آئیو قیامت کی دو یت عمل ساروی خود وزن زیاد لگی تم آسا انسان نہیں جی اخلاق مگر تم کٹ ایسے چھو کتا وی تل فکر تران یکی دگش آس
اسے چھو امسن کردار تلائی فکر تران یہ کیوں دکھا ساسن یوس کانش عذاب اسمد گرفتار کریم چھا اخلاق علماء اسلام ہے اس کران بیان دبانا اس اخلاقن منشو یہ تھی وکف العذا یا اسے امس مسلمان لسنش تکلیب دور کران پتوش غبت چگل خری پتوش سہر کوتا عام شیت معاشرس کت کن چھو اخ بوئی بیکس بوئی اس یہ زندگی تنگ کران چکرت امسن چکری کائنات رب تروز تیار ام خاطر یم چین اخلاق پت آس ت کوتا تہ شریف بت امس بچارس کورو تی سہر تیخ نہ رٹ کردار وول انسان ماننے کی گویا گنہ سچ انسان اخلاق بالکل تباہ سبدا سچ اس شیخ سعدی کران بیان فرماوان اس الاعمال امی سچ انسان سنن عملن تہ فساد یوان یا چھو نماز پرنے اتان یا چھو مز پانچ وقت پران نماز مگر پتہ خوشو تو خوزو وچھاس کنی نہ پتہ اطمینان دلک وچھاس کنی پتہ وچھک زندگی کس کن گزاران دپک سکون ام سند ختم تو تباہ والارزاق انسان سندس رزقس اندر تو چھو فساد کران یوہی گنا ام چھے رزقچ وفوری مز آسا مگر اسی تسی پریشانی اندر مبتلا آسان میں کیا کر من چھے امی سٹاس یوان یہ چھے بیچنے والا گانی شخص او تو تان کیا ہوس او تو تان ہوس امی فاکر اے میں چھے دولت مگر تیچیر چھے امی سنیو یمو عملو سری گا سا یہ چھے بیچنے لگانی انسان رزق واریہ امس اللہ تعالیٰ اولاد تہ آسان کرمت عطا مگر نیک چھنہ آسان امس اولاد آسان ونان تمے ژھنان امس پننہ گھر کڑت یہ چھ ٹاس کم سی ون المعاصی یل سی یمن ات معصیتس اندر چھ گرفتار وما نرسل بالآیات الا تخویفا اللہ تعالیٰ چھنہ یم پننہ نشانی سوزان کی یہ عذاب سوزان کی مگر الا تخویفا اسی ژے کھوژنہ موجوب سوزا تاکہ ژٕ کرکھ نصیحت حاصل آدھا گو ترکس کیا گپ کت یہ سبزی تیچ پگہ اگر نئی ول ول اللہ تعالیٰ کن توبہ کرکھ تو رجوع کرکھ قرآن چھ اس پران چھ نہ مختلف قومن کر اللہ تعالیٰ عذاب مختلف قومن بنی اسرائیل گئی مختلف عذاب اک عذاب اوس تمن تمن اس خون یوان بچت اس نہ یوان تم کر لکتن لکتن کمن مت گرفتار رب العزتن کمل اچ زو یت ونان یہ کمان تت خون اچ ایت ونان الابرة بعموم اللفظ لا بخصوص السبب عبرت چھ گژھان عام کانہہ تہ آیت ییلہ نٲزل چھنہ گژھان کنہ نتہ کنہ آیتہ چھ کانہہ سبب آسان مگر ژٕ مہ دپ یم آیات چھ بنو اسرائیل خٲطرٕ میانہِ خٲطرٕ چھنہٕ امِچ عبرت چھ عام اللہ تعالیٰ چھ مٲلک الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون یمو ایمان اون پت کورکھ نہ اتھ ایمانس پنس خلط ملط ظلمس ست کن اتھ ظلمس چھ تشریح کران علماء الشرک تہند خاطر چھ امن اور تمے لوک چھ ہدایت یافت تہ پت وچھ تہ کتہ چھ اسہ امہ ظلم بغیر کس محل تہ کس گھر چھ خالی لہذا وقت چھ توبہ کرو اللہ تعالیٰ کر سون توبہ قبول انشاءاللہ حقیقت اندر اس عنوان بدل مگر وقت ویز چھ وقت خیال پیوان تھو عرش ولس ربس مگو ربا یہ سانہ زبان رت درو تر پہ عمل کرن تو یہ غلط درو سہ مٹاؤ سانو ذہنو مز ربا سانن بڑین گنہن کر مغفرت سانن لکٹن گنہن کر مغفرت ربا یس یم عالم درو مغفور مرحوم کرو لری لری کرو جنت عطا مشرب دیدار کرو ربا یم ات سن مسلمان بھائی ترکس اندر یم دنیا درائے ربا ولک پنس رحمت ربا مغفور مرحوم کرو ربا یم بے یمن بیچارن
زخمی گئی لوگ وغیرہ رب شفای کامل کرو خاتا شفای اجل کرو خاتا یمس یوچو تکلیف ووت رب العزت صبر جمیل کرو خاتا رب صبر جمیل کرو خاتا یمس ماج پنوی پنن شنوی نچی مود تمس کیا ایت گسا رب العزت مگان چی صبر جمیل کرو خاتا رب العزت صبر جمیل کرو خاتا رب اسلام اس کر عزت عطا مسلمانن کر عزت عطا رب العالمين مسلمان تاو پن فضل کرم سج هر کون شر نش محفوظ رب مگان چی شر کر اس نش دور سن غم کر دور سن پریشانی کر دور سن هموم تو غموم کر دور سن مشکلات کر دور بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم ملك بر رب رؤوف رحيم.